کنفرانس سیهما یکتی اوده بازرگانین هرم کردستان لباجار هفلیر بریوچو که تایبت بو به رولا کرتا تایبت لوجاندنا آبوریا هرمه. در روژا ایکم آوی کنفرانس دا چندین کمپانیای نافخو و بیانی تولی ببون و بحثا ارک و رولا کرتا تایبت دگش کرنا آبوریا هرمه کرن. سروک حکومت هرمه جی راگهاند او بزاوی دکن کرتا خدمتگزاریان بدن کرتا تایبت. استاش یکیک ل خالق گرنگکانی پلانی حکومت بو ریبرو بنوی تێپەڕاندنی ئەم دۆخە ئەوەیە کە پشتگیریەکی زیاتری کەرتی تایبەت بکاتن تاوەکو ئەم کەرتە بتوانێت سنوور و بارستە و قەبارەی کار و چالاکیەکانی لە هەموو بوارەکاندا کاراتر و فراوانتر بکاتن. زۆرترین دەرفەتی کار و داهاتی باشتر بڕەخسێنێت بە شێوەیە کە ئیتر لە جیاتی کەرتی گشتی ببێتە خواست و ڕۆگەی یەکەمی کارخوازان. دگر دوهم یا وی کنفرانس دا لبارای رولا میدیا د وجاندنا آبوریا هرم دا شاسوار عبدالواحد خدان کمپانیای نالیا گوت میدیا وکو چاودر رولا که باش هبویا او گوت جی ده هرم کردستان کریزا دارایی چنینه و او هيا کریزا سیاسیه. بویا باش لو مشکلانی که باسم کدو که برسان امجتان پیا برای من اقتصادی نیه برای من به درجه مشکلی سیاسین و ام مشکل سیاسیانه لهرمی کردستان بخلکانی وکویم و خلکانی اکادمی وکو برزان کلیره جهدی که حالی زوریان ناو خوان مندو کردو لو خلکانی که پیش نیازی جکن من پیم وابه محل نابه حل کردن که به سیستمی سیاسی و حکمرانی لهرمی کردستان به سر لنو یا دابر مارله یا گورانکاری تیابره. بالیوز بری یه امریکا ل عراق آماجه بویکر کو پیوست سیاست حکومت هرم لهمبر کرتا تایبت ورا گوهرتن و گرینگیک زیادتر بده کرتا تایبت و گوتجی چینا و حکومت هرم تنی پشت خوب دهات نفتی و گری بده جبرکو صدام هری مازن آکریزا آبوریا هرم ارزانبونا بهای نفتی بویه. رول حکومت وەک پێم وایە لە دوو شتدایە یەکەم یان ڕەخساندنی ژینگەیەکە بۆ دڵنیایی بوونەوەی کەرتی تایبەت و پێویستە دووەم ئەوەیە کە حکومەت پێویستە ژێرخانی ئابووری هەبێت ژێرخان وەک ڕێگەڵبان وەک فڕۆکەخانەکان وەک کارەبا. انجامدان کنفرانس ناوبری و بحث کردن لرولا کرتا تایبت لوجاندن و گشت کردن آبوریا هرم د دم کدایه که هرم توشی کریزه که کور آدارایی بویه حکومت جبو کم کردن باندور نرینی سیستمک بو کم کردن خرج و زیده کردن دهاتان دانایه که به سیستم هلگرتن موچه تیتا ناس کردن جیبجی کردن اوی سیستم دلگرانی لای ماموستا فرمانبر و موچه خورن هرم چه کریه و جبروی دگل لگنافچین هرم خونیشاندان و بایکوت کردن د دومه و حیان هاجی بردوامه.